alaabtan baqlaawa allah mujtiin wa maantaano hadii arabtiin sida loo sameeyo asoo saan eh amarna sameey taqaana kuma tigla ku soo qorno asoo sameeyayna faanta soo noocane ya insha allah asmo amarna ee ma saxda baqlaawa leen baro yaa ha asoo is geedka arab baatan geedkan u soo lugeeyeen kale anaga maqnaade ya marka waa soo doonay dukaan dheer oo soo aasimay inta kale guriga ay taala waxa waa arkan waxa iska soo baxsanay inaan oo aan qabtaa oo baado fas waa soo socda mugdo allah ku wuliya wad musabixan waxa aan garan soo xarad guriga soo gashay inshaalle markay ana socda hana horta maanta mani salaamina umaleena salaanta akil maanta salaam aleekum asxaab sidii biyaatid ya walaa bilaa waqa wada salaam ikal sheekir laakiin hadaan islaam mar labaad iska qaata hadaa in salaamilne ugu qaatay aqaan oo mid salaam wal hilmaam ikraano hal maalin jasmo ah hawaye askas soconaynaano ila hada soconaa laakiin gurigu ma gaarin maxaa dhaa hadaan dhirka ka badan kayo inta maqne inta wada kan waa shukulaatada vanilla waa midkan kaan soo gelin waayo okay kan milda lahaa yani khamiir midkan ma hada kordhin jirto khamiir ma raal noqdo subag waayo subag waayo afkay aad dafay laakiin waa ogeyno kan khamiir oo aheyn khamiir kan kala lahaa waa kan inta soo koostay yani ma ka wada aan qol iyo qontan waa soo waa kashi kiye haaf kan kala soo koostay okay ana inta ku qasin digsigaaga waa kana soo waxa ka soo dirtay la saad insha Allah insha Allah oo hore kana laga bilaaba dibka bi daareen soo iska daaqay oo ku bariyaa dibka ku daarna dibki doo hore era mudda ilaa touch waa mudda aad kiraani maantaan soo marka hada mudarte ee amu of saariye meqa ku geena adii geey sagaal hata in sideed ha sideed inta ku dhalaalaya sugeena insha Allah marka dhalaalo subax waxaas u dhalaalaa si burkaas ku karina ilaa burkina xogaa karsamaad rabaa sax markaas ku kariyo caana xogaa ku tarsana oo ino dhalaale burkana ku wada kibtisana taas ku dhex karina ilaa burka qalaalkina qaya cabaar dabka inta soo saarnaado waay dabka ma gaadsana insha nee tiri kana ku ahaa waay ayna safac ku karwaayo oo iyo ka tadi ka duqo burka islaam arino okay ujeeda saaso soo ku dhaxduma sabab inoo saan ahaado ma jeeda soo ay ka hadirtaan fiidan inoo yidhi ta kaabsayna gudi waanta ana filaba bismillaah inta digsi wuxuu leeyahay mitir uu leeyahay ha ilaa afar haddii joognaan markaa afar taaginnaa لكن سو هذا عملك بعد اذ انك اركي سي سو نقضه وسو اتكانا اوكي يا اتصل بي وياك بيته هذا هو كبلاب من هون انا سكرت خلاص ما لامين ني انت عم جدا اوكي عم كسو كريوا كعب زي ما بطل كان سو ما جعلا اوكي سو ما فوا كسا هذا هو كبلاب مو جديد كان حلقه انت سعدك جوج لاهبه كان ممكن ما قدري حلقه انت هذا قدر اعرفي هو كان وصل عفا اوكي سي لو كره اوي انت كيف ما دنيو اصحابك سيتين هاي يعني انت كيف ما هاي وكنا هالمر وحلاك صبر على ابي هذا انت اوكي عرفي سوا انه اللي واحد ما قاعد ديبس فانيلا على سوق شبن يا قاعد اه وسو عرفه سيتين وسو عرفه تورتي يعني والله لو خاص كنا دافنا ادنا تيكري دغالو ماشي كبلاوي waynta la isku karinay markaas ku soo xogaa soo naqta adeeg amaliyato adeeg saadna maribi haa tartu markii la karinay ma aragti sidoo naqanaay haa markuu naqayo waa shiida aanu magayn dadku xiyo soo tartuqa iiga yeelan okay yaa lambo waxaan ka sameeyay hadda muqta na faana haa adoo aad jinaa waa soo shiideena labanid ama naqdaa haa labanid ama muqta
كان أحيانا ستيد قرقاق يالبوكس ميكرتا ركاسة ميدا انتا كان كالك سميها يو كان فنجير كاسيك شاي انو حوغا اياد كادر وركا كان كالك كرشوا لكن ها فنجير كانو حايا لنا برفك هذا دقيقة انو يوكي جرافة با كر مال قلنا كر ماس ماي هوس واي كر واحد شكل تامك كان قيود كلام اوكي هاتس كتوس وعما بين عقال بدنا سو بحت عانا ايو ناس فكرنا ايو بور كاس فكرنا سيدا هداي عمل لي عانا ايو حاك تيا كي سوبقا كتيا توقتان اوكي كان يعانا دبك سكولا كارينا روضوط مكان لاحي قلانا شكو كارسومان ها كارسومك مبادرة مبادرة ويبضنطة لكن مصليك استعمالها انت سألون قراري نقيا ولا دي اوكي كان سوق مقجرة ماي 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 كان كلا سوق كسميسة كان ماي ما كسميسة بسنا ها شوكولاتة دا وصو اتكاي فوزن بدو واشي يلا بقور لكن شوكولاتة دا دي لاي قام دي هاف دحتان دي هاف واسكر تاكتيا سكر وحيني سينق شبتو معنا بحكن كلا سكر تكبضته سكر في عالي يعني سكر في عالي اوكي يا صب مالي بالمية بس كده افر عمل امرو سيتي ها عاني لعنا قواعي اوكي عانا ونقا سنالي بطرة وادي بقلال وديني بامان عارفه صدله ترى انا دكتور جيت واه اوكي عارفه صدله انه يبقى تاع عشره مره بتبقى كله لي ما بعرف انا كان لا دبك كله هورينه وعباد ها وا حتى الشاكه يعني حتى بركي بسال وا انا دا وا يا بناي بحس دا برك سدال لو عنا ماي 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 بركي بسال وا حتى دا بركي شوكولاته دا سكري دا انا وا اركيسين بركي كلام مره برك وا لا كريي فانت وا ادو كيك كرسي او هوس جليسي او كلام سنه دا بركا وا كرسي وا حوا عاد وانا عرفت وا كيك او ادي او كرسي او انت لا قفله او سنه لجنن مره وا حوا فنجر كلا قشنه وانا كو كرسيين وحي وحي وصبحي مرك وحي معانا عرفنا ان شنا سالو نقي سائد مو دغحونين لكن حوغا كلل كان لو كردوري كرو وي كان مو خطا كي هروا كان انا نقضي ادوتي لو ودنا تسكي اتكيها ان شاء الله اوي مالك هذا كان خشوبه لو بدا بقين قنينو عم شخشق هلا اسكيتك واه سانتا انا قاعده هنا دا قروحتاس بس على قروانا وشوكولاته دي وبودد اهد بس له قروحتاس راه كربنا انت يسان المغيا وجوا صغار عادي ما اهم سان وصبحي بركا ما كنا نسيس قاعد قروا هنا يو عنو والله بالضبط انتو فنيجر كيو جرج كذا ساكت قايس كسي سمسنا دردي ساكنه بنك واسع هذا خلاص اسطوره بنك اكسو علينا الحين احاول ماسكين واقف يا هي ماسكين انا في السلك ماشي اسكر في السنه ان شاء الله هو هذيل دعينا نومه انا اسكير مسيده يا ورا لا سو اكل ابا بوقف يا ما دك تصور طوط ما وقف عني كرنا هات حيكم ماشي احكم عني انا تحدد اذا مرة لا حيكم ماشي احكم عني انا ما حندي معاك ابا ابا كرسي انا ها كرسي اصلا انا ها
واقصو عرر حيطك لبسينك قالي بلوس دبيل يميلي سامش في عيارة هيا بوق يقدر كان هسي ضارتي مش فدي ايوه هسي وحا ضار معايا دبيل يرنو اسك جستي مها انت كلمين هدي عرر قد عاوتو اقصو عرر هلا لها كورجانا لا اسك بسنا اقرا ها لك مها ماشي اوك شكان يعني ما كان اسك سيعون انا انت اوك شكان هنا ما قلت ملك شاككرا كهذا ما لها نقولها وحنجعلها لها خفر بأنه برواء أو يعني أصاب للسون الأدمية من الروح كرم حوال صدت يا هاي جاعت الروح عندك ولا كيف بأملس يعني ما أضغو أهد وصدت يا ولا أنا هتجاع وحواي و الماير حتى ولا وفي كرتان الماير لو في عيا واي والوعيلة ما أنت قضب صو الماء يروق في عيني خفك الماء يستوكل ما شاء الله إلى أرافه ما شاء الله وأصي سنة على إمها كش كش كارس أرجع كون قناع صح ساس ما وأحس كقوم فان هذا سمرة ولو جرا ما شاء الله حلي لوبا هنا ما كان عندي سبب لا كنا كقوي عيدو كان حتى هذا كاس كي عسومي ما كان كوي ما ذان عاد ما أنا كره أنا I like it واقع هذا وأنا درع أقولي أتجي هذا مركز سوام بغنا شقاد جدا شقاد جدا لكن مركز صاحنا لو مركز صاحنا ولا لا يوتيوب لا كذا كذا ولا ويا ده كم إلى سوق الكتب بقول تفك وح أنا أكيد رح نجي على فكرة إن كفى إلى ساعة صح سيدوك كلنا يعني في هلا نرجعنا دام كوا كذا وح في عنا ولا تذكر إنه في هلا يعني كالة سيدي أقصد جيز ما أنت ما أنت ما توقع ما أنت كالة مركو حاوا أنا كم في ياشن وأسكير على مبنى على أمال يوتيوب أكتس ما كنا قلت دولار وحاوا ماشان وقت ما لسكو هلا بدنا وقت ما لسكو هاي أمر وش قصة أني إني وحوى سكول وحق دوا عبرو يا حبر شاف نقطة وحوى الشاف كده رواي مركم جالس مسكو هلا إنه مفانتين وحوى هالك مرة إيه ما دق أو حد ابن في فيديو بدن ما قصة سوق الجلين نح بدن ما كان بعيد السنة شو كتاو دع شو كتاو ما هو حلقة إنه هذا لك متك واي مر بينا اسكو دحو انت دانيتي وحنا ما انا قول قلبي طافي يعني ما تحسب سنة لا امرا ايو امل ايه انت انت اي وحسو قلنا يا سكينك وحل مريه بكوت بدنا على امل سكينك ابو عمر سيد نو سو قلي انا حاستعمل الشامبو بدنا استعمالا وحق لو استعمال كريم بدنا كل دوبن كريم منك ها وحيالو بدن واي مرك كواس قولي يا إيدو كرسنا بقاسنا أسكو ده ترتر مرة ومفانت والقلا صار ما حتى ما كابك إيه ما كابك ما كابك إيه وادي ته مع معاه عنده أما سكيك وحلا مرسلو حلو وستو واحد جرك وفي عن وحسيتي تمها وحسو ده ما كاسو قلينا إن شاء الله جالس ما يوتيوب إنت ها إنت نقص أصلا فرنا ده أنا فرنا بقول على يوتيوب بس توا ما أنا لكن قولي مي إيه أنا ما يعمر ولا هذا أمر مي ما لك من لولا نعم ما قاعد كل يد أكو فرطو. ده كنا حيا دوين ده أمال أمرنا فرو فرو فرو. أنا لما مرة بيني على اليوتيوب أنت كلي أنت أقصد حل واقع. أنت ذي وين قال؟ يوتيوب قال قوني أو اسمه إن شاء الله هذا كان بقول أجر. يقبل هكذا قبل الأقصاء عيا أقبلكم. ما كل حال بدنا نجرا إن شاء الله وإن سوين دونا هدي كم أم بقول أجر. يوتيوب قال فرنا هني أمر. إن شاء الله. سامو. هدوء لا إله. مرحبا حيا الله يا مع السلامة. I love you guys. Bye bye. Bye bye.